دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ غیر المغضوب علیہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب یا فاطمہ اغثنی، یا رب یا فاطمہ اغثنی۔ دعا برائے حجت خدا۔ اللہم صل علی محمد۔ ہک صلوات پڑھو آل محمد دی ذات۔ پھر بھی صلوات پڑھو آل محمد دی ذات۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہک اچی صلوات پڑھو۔ اجازت ہے قصیدہ ہک پڑھوں چا؟ ہک اچی صلوات پڑھو تے میں قصیدہ شروع کراں۔ لفظ کیا بات، میݙے پاسے ݙیکھسو نا لالا، میݙے پاسے ݙیکھ۔ لفظ کیا بات۔ تساں سمجھیندے ہو؟ سارا مجمع سمجھیندے۔ ہݨے ٻاہر نکلسو تاں آکھسو، فلاں ذاکر دی کیا بات ہے، بابے ساگر دی کیا بات ہے، بابے ربانی شاہ دی کیا بات ہے۔ لفظ ہوندا نا کیا بات۔ میں قصیدے دے وچ لفظ پاتا ہے کیا بات۔ ہک اچی صلوات پڑھو تے میں قصیدہ شروع کراں۔ ہاں، کیا بات ہے اوندی، کیا بات ہے، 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 کیا بات ہے، توجہ۔ کیا بات ہے، کیا بات ہے اوندی، کیا بات ہے۔ آہدے جو قرآن سݨاوے، عرشاں دے حالات ݙساوے، کیا بات ہے۔ زندگی ہووے۔ کیا بات ہے، تہاݙی وی کیا بات ہے۔ ݙساوݨا چاہناں۔ 39 ݙیہاڑے دی جنگ ہو ڳئی، 40واں ݙینہہ شروع ہویا، مولا خیبر دے وچ داخل ہویا۔ مرحب نے آکھا آواں؟ مولا فرمایا توں نہ، میں پیا آناں۔ ایویں نجومی دے پاسے ݙٹھا ہے، ݙیکھ کے آہدے نجومی میکوں ݙسا، اے کیسا جوان ہے؟ اڳے جوان آندے رہن، میں آہدا آواں، او مل ویندے ہن، نس ویندے ہن، بھڄ ویندے ہن۔ اے کیسا جوان ہے؟ ایندے بارے میکوں سمجھا۔ آہدے میں پڑھ گھدے، میں ݙیکھ گھدے۔ ایندے پاسے ݙیکھ کے آہدے، ہٹ ونڄ، بھڄ ونڄ، اپݨی زندگی بچا۔ ہٹ ونڄ، بھڄ ونڄ، اپݨی زندگی بچا۔ ہاں۔ آوݨ والا ہے شیر خدا۔ ہٹ ونڄ، بھڄ ونڄ، اپݨی زندگی بچا۔ ہٹ ونڄ، بھڄ ونڄ، اپݨی زندگی بچا۔ آوݨ والا ہے شیر خدا، اے تاں عرشاں دے حالات وی ڄاݨدا۔ علم نجوم ڄاݨدا سارے، پتھر دے وچ ہن علام چا گاڑے، کیا بات۔ چلو خیر ہے۔ بزرگ ہے، میں احترام تو کرنا پڑے۔ ہک اچی صلوات پڑھو آل محمد۔ ہاں۔ بزرگ نے انداز ہی موبائل۔ ہائی غاشداری علی اصغر تے چمہ جھک کے پیر۔ پراݨی ذاکر سݨاؤ۔ ونڄ پئے معصوم دے، ہائے چہرے تے لڑ پیو مظلوم۔ نوکراں دی، نوکراں، نوکراں۔ ونڄ پئے معصوم دے چہرے تے، لڑ پیو مظلوم۔ صدقے، صدقے۔ علی اصغر سمجھائے پاݨی منہ کھول ابا۔ صدقے، صدقے۔ ہائیو ݙیکھ تڑپدا، ہائیو ٻچڑے کوں پیا جھݨ بی بی the. آہدے پیو دی مجبوری ہے۔ ہک بند ٻیا پڑھݨا چاہنداں، ݙاݙے ہوݨی پڑھدے ہوندے ہن، ہئی قاتل 36 سالاں دا مقتول فقط۔ جݙاں حرمل تیر کوں ہائیو چھوڑ ݙتا ہے، ہتھ جگر تے آ او میݙی حسرت ہئی اے ٻولی ٻولے تائیں مارتی۔ آہدی کیا ہے سائیں؟ آہدی ہے تیکوں قبر دے وچ میں معاف نہ کرساں، آیا وین اصغر۔ صدقے، صدقے۔ ہک مرثیہ پڑھݨا چاہنداں۔ حسین جݙاں چا کے پتر کوں میدان دے وچ گھن آئے، ہک کمینے تیر مارے، اصغر دے ڳل اچ لڳائے۔ انصاف نال ݙسو، پتر دا ڳل جدا ہو ڳئے، حسین دی کیڑھی حالت ہے؟ اصغر کوں چا کے شبیر، میکوں ݙس او ٻچڑا، تیکوں کتھ لکاں؟ اللہ ڄاݨے کیڑھی راڳڑی کرو گے یار۔ میکوں ݙس او ٻچڑا، تیکوں کتھ لکاں؟ ہائے۔ آہدے تیکوں کلتے گھن ونڄاں، کتھاں لکاواں، جنتے وی ݙیہدا تیݙے قاتل نظر آن۔ او نہیں سمجھ، نہیں سمجھ۔ تیݙی ماں ݙکھی کوں کیویں ݙکھاں۔ ہائے۔ لالا جی، بابا ساغر شاہ، ہسپتالاں دے وچ چھوٹے چھوٹے ٻال مر ویندن۔ میکوں انصاف نال ݙساؤ، کتنے بندے چئی ودے ہوندے؟ یا ماں چئی ودی ہوندی ہے، یا پیو چئی ودا ہوندے؟ کتنے بندے چئی ودے ہوندے؟ ہکو بندہ چئی ودا ہوندے، یا ماں چئی ودی ہوندی ہے؟ کربلا دا میدان ہے، ٻڈھڑا پیو ہے، نادان پتر ہاں دے نال ہی ودا ہے۔ مصرع پڑھݨا چاہناں، کمسن جنازہ جاں خیمے، ہر خیمے اندروں ہک ویݨ۔ ہائے۔ ہر خیمے اندروں ہک ویݨ۔